واللي اسعدنا اكثر طلب مني مكتب الشيخ محمد بن راشد، الله يحفظه. الله يحفظه. انا ارسل القصيدة بالفاكس، ارسلتها بوقتها، وثاني يوم تحركت سفينة ادوية لاطفال العراق. الله الله. حصلنا على هاي القصيدة جائزة اليونيسيف وترجمت لكل اللغات، لكن الاكبر منها هذا التتويج، انه انا ما قدرت اسوي شيء لاطفال العراق، قدرت لكن بقصيدة كلمة واحدة. من خلال صوت ولحن واحساس صديقي كاظم، من خلال فرقه موسيقى، من خلال الموقف الكبير العروبي الاخوي الانساني. أكيد. من فارس العرب. من الامارات. صاحب السمو الشيخ محمد بن راشد، طبعا هو دائما رجل المبادرات. نسمع هذه الابيات التي حركت هذه المشاعر في قلبها الكبير، يعني صاحب السمو الشيخ محمد بن راشد. تذكر كلما صليت ليلا، تذكر كلما صليت ليلا ملايينا تلوك الصخر خبزا.